أبا. يا ساتر، لا لا، ما تغني ما تغني. صوتك حلو؟ اه والله صوتي حلو. طب okay، سمعنا اذا صوتك حلو، okay. يابا، يا ابو عيون جذابة هاي. عرب كلمات، بس لحظة لحظة. اه، مش حافظة؟ خلص. لا. اي شيء انت حافظه عادي. لا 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 لا، حافظ. غني على كيفك، على ذوقك. لا لا. ايه، يابا، يا ابو عيون جذابة، انا بغيري اشم عطرك احرق قهوة وثيابه، يا ابو عيون جذابة، ابد لا تغيب من بالي، طيب بروحي طب العين، ظل دوخني يا الغالي يا باع، يا ابو عيون جذابة. الله يا الله يسلمك، طول عمرك. انا لو عندي واحد يعزف لي، لو يعزف لي واحد يعزف لي مع العزف مالي، والله العظيم حلو، بس ما عندي واحد يعزف لي. هي مشكلتك بس بالعزف؟ اه، لو واحد يعزف لي، عشان انا ما اعرف امسك اللحن، اللحن موجود عندي. طب حط شي موسيقى تعزف وغني معهم. يلا حط لك موسيقى، خلينا نحط لك موسيقى مع الموسيقى، يا بس تزبط معي، يا رب يا رب. وين راحت؟ يا با يا با يا با يا با. يا ساتر، لا لا، ما تغني ما تغني. صوتك كثير حلو والله، ماشي الحال. وشلون احبك حب لا ادراك، لو بيك اكبر عيب اظل اهواك، يا الماكو غيرك بالقلب صدق ابد لا فوقك وجواك، يا الماكو غيرك بالقلب صدق ابد لا فوقك وجواك. يا به يا ابو عيون جذابة، اذا بغيري اشم عطرك احرقه هو وثيابه، يا به والله ورسله وكتابه، احبك لاخر المشوار لحد الموت واسبابه، يا به. صدمتني الصراحة. والله اول شيء كنت بغني. الابداع عن جد، والله صدمتني، انا قلت منين عم يجي الصوت. نندش عليكي. انا اول شيء كنت بغني لك جد، يعني اول شيء كنت بغني لك جد، بس اللي تحت كتبوا لي اعمل لها مغلب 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 مغلب.